ناب زرزرات وخنسجر صنبل زخري 30 عامت من مساس وقاو از زحلفو مسجدلاتن جግንነትን እነስተንትነሉ ረዚን እዋንዩ ኣብቱ ኪናት ተሳተፉን ቅያዝ ሰውሕን ተጋደልትን ህዝብን ድማ ኣብቲ ካብ 21 ክሳብ 23 መጋቢት ኣብ ማህሚ መዝካየድ ጽንብል ክነግሩን ተዘክሮታቶም ከሐድሱን ምምጾም ሓበን ከም ዝስምዖም ነበርቲ ገሊጾም ብዛዕባዚ ሃብቶም ፍረዝጊ ንዘዳለዎ ጸብጻብ ኤልሳ ተስፋ ማርያም ከተقربያ ቅድሚ 30 ዓመታት ሰሜናዊ ምብራቕ ሳሕል ሓራን ሙጻእ ከቢድ ቃልሲ ዘካይዱ ተጋደልቲ ድሕሪ ነዊሕ ግዜ ናብቲ ጽንኩር ኩነታት ሰጊሮም በሪ ረህዋ ዘጋናጸፉ ቦታታት ዝኽሮም ንምሕዳስን ናብ ተረከብቲ ወለደታት ታሪኾም ንምስጋርን ኣብቲ ጽንብል ክሳተፉ ምምጾም ሓበን ከም ዝስምዖም ነበርቲ ማህሚ መገሊጾም ንሳቶም ኣስዒቦም ምስቶም ነቲ ሰረት ህላዎ መግዛእቲ ኢትዮጵያ ንምድልዳል ኣብቲ ከባቢ ዓስኪሩ ዝነበረ ብውቃው ዝፍለጥ ሓይሊ ጸላኢ ደምሲሶም ሓርነት ከባቢ ብምርጋጽ መስተሮ ዝፈጠሩ معتاد تقادلتي حبيرم كتنبلو كلو فولي دستان طبلحتان كم زحدرلهم وسيخهم مابرهم كاب كوميتم وهاد نايتي بعل من سي أحمد محمد علي نيري نابزا وحبريتام نزخري مبل 3 عامت مدمساس وقاو إذن مفراس جنبار سيمينا مبرع صحل النمتنبال كدمي 3 سومونات حيزو لعلم دلوات كجبرلو كم تنحد بمبراه عبت تنبل كساتفو نزمتون منقاد كاب أتوم زحتت كمالو دلوات مهلوهم حبيروم لو مزي بعل يذكر خلو تناي قدم تذكروتات مالت تحري قدم 3 عامت دنبره كناتات أبو تمليس يذكرو زلا أجنتهم زمطا جايش بهنقوتا يصبي زلا كمان مستم زنبرو مستقادلتي مسام كراكبن تمدلوات خا بمعطوت يخون ولا بجزام كي ترفق قبلو تداليوم الله مالت تي كمل قداوت كمان أطريوم قشاك قبلو تداليوم الله أم حراري حوس كتما مهميمة أتو صالح موسان نباري مهميمة أتو سالم سليم بوغنم بهزبن من حرار سيمينا وأيح بحرين كايز أن حمد الله تتعفيفو أغاشون بزقبان من قد قربات مهلا وما نتيرام تنبل مدن ساسو قاوز ساحل كم هاجر هزواو جنبار كم منقسي أب تحت زبل تيما كاب 20 حدن كساب 20 سلسل مقابي تاب حوس كتما مهميمة كبع المخانوي في اللات كم مقصلتا نايتي كل مداوي حمامات بحفشات محللفت حمامات دما بفلاين من كايز كاد زلو هر سعري افلطو سب مويا تعنا ام كل خلن مقتصارن دانغي فيفر نمبرخ ابو دباويت كتما باصح حكمناوي استمرت واهيبون علاماتي دايركتورات هوسبيتالات حلفت تكالات عنا جنافر منيسرتاتن كالوتن استساتفوا استمرو اتي ببوانو ببزحن زرغحن نعابين علم لخوي اتو كورونا توهابون زموت زلو حمام دانغ فيفر ابز خصتلو غزي نمقتصارون مكلخالون بايتان متتحز علميون ابتي نخلته معالتات زتوهابا استمرو مقتصارن مكلخالن بلبدا زموت حماماتن بقدامنا السروع اسرا قتل حماماتن زتقالل خوينو اب تعنا سبات زلوم الوتاوي صلوان باغان مبدهو كوسب زعبا زغبو سغمتات بخيلاتات سفيح مبرت واهيون اب جنفر منستر تعنا زوبا سمينا وقيح بحري حلاف مكل خالن مقتصارن لبداو حمامات اتو ولد يوسف بلاي ابز قربو صبصاب قدم قرب عامتات تريو دانغي فيفر اب وسن كبابيتات طراي تحاصير خمس نبر تقيسو اب زوان زي اب كل خبابيتات نايت زوبا تزرغيحو خمزلون اب موت زبصح كان تزيكونه اب تعنا زيغاتات عبيها سيازورد مخان بمملكات نمقتصارو كبابياوي صريت وسان خمس خونه اسميرلهم تساتبتي بغديوم زقسمو تمرتي اب موياو سرحم حجاز خمس خونه بمبره اتحمام كمتم اسقات زبال الحمامات بحيال صعري اب تحت درجه المراد سب مويات عنا زصبيم زلو عيو غزا تغنزيبهم افلطو حبرتسب نمعباي موياوي قديتهم كفصمو نفس وكف زيغا دما ابركتو كعزيز تلابيوم حلافي جنفر منستر تعنا زوبا سمينا وقيح بحري دكتور يوهانس تخستاب زسمعو قال دما تعنا زيكاتات نموحاس بحفشات محلالف حمامات دما بفلاي بمنستر تعنا مشاركتون زكار زلو عتوب سرحت وتصيتو ابايتاي مزغب مهلاو تغيسو نقحتن افلطون حبرتسب اب حمام دانغي فيفر تحد سلازلو كبر رخن اب مكلخلن مقتصارن حمام اب زغبر صعري ابركتو كلهم تكالات كيف اليوم تلابيوم اب مبزحتو كبابيتات نوزبا منصورا كاب مبعتا كساب ماكلاي درجه زمهرا ابيات تمرتي بمودارون مدب تمرتنا عبيتي بسفيحو كسرحلو بمبقعون قطري اب تمرتي ساتفو عبيتن اشرون ابيت كم زمزغبه نخونتات تمرتي نايتي ياريتا نخونتات تمرتي نايتي نوزبا نمغمغام مبستخايدا اخيبا تحبيروم حلافي بيت صحفة منستر تمرتن أزبا منصورة تو محمود إدريس أبزهابو قال أب 10 من حدارات كبابي زيغاتات أب قربو أمناي تمرت أدل كرهبو كم زبقعو بمملكات أبزع عامة تمرت زي قطر تمهارو بالعلى 500 كم زعابي أبريهم
ህፃናት ናይ ቅድመ ትምህርቲ አገልግሎት ዝረኽብሉ ባይታ ንምስፋሕ ይስራሓሉ ከም ዘሎ ዝጠቐሰ አቶ ማሕሙድ መደብ ትምህርትን ዓበይቲ ኣብ ኩሉ ምምሕዳራት ከባቢ ብሰፊሑ ይካየድ ብምህላው ቁጥሪ መሃይምነት ዘጥፍኡን ኣተባብዓ ምዃኑ ገሊጾም ሓላፊ አሃዱ ማሕበራዊ አገልግሎት ንኡዘባ መንሱራ አቶ አብዱላሂ ሐሰን ብወገኑ ኣብ ርእሲ መንግስቲ ዝካየድ ዘሎ ዘሕለል ጻዕሪ ህዝቢ ዝገብሮ ዘሎ ግልባታውን ንዋታውን ሓገዛትን ንመምሃራን ዝገብሮ ምትብባዕን ኣብ ምስፋሕ ዝርግሐ ትካላት ትምህርቲ ዓብይ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ብምጥቃስ ተሳታፍነት ተምሃሮ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ካብዚ ዘለዎን ላዕሊ ንምዕባዩ ጻዕርታት ክግበር ኣዘኻኺሮም ሓላፊ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ጋሽ ባርካ አቶ መሐመድ ዓሊ ኢብራሂም ብግዲኡ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝዋረዱ ዘለዉ ትካላት ትምህርትን ዝወሃቡ ዘለዉ ዝተፈላለዩ አገልግሎታትን ብቐንዱ ንረብሓ ዜጋታት ዝዓለሙ ብምዃኖም ሕብረተሰብ ረኺብዎ ዘሎ ዕድል ብግቡእ ክጥቀመሉ መኺሮም ተሳተፍቲ ትገምጋም ብወገኖም ኣብ እዋን ትምህርቲ ብኽነት ግዜ ንምክታእ ዝሕግዙ ሜላታት ክትኣታተው ጽበት መምሃሪ ክፍልታትን እርጋን ህንፃ ኣብያተ ትምህርትን ቆራሕታ ክግበረሉን ሓገዝቲ መሳለጥያታት ትምህርቲ ክቕረብን ተላብዮም ምዕባይ ኣፍልጦ ሕጊ ኣብ ሕብረተሰብ ብሓፈሻ ኣብ መንእሰያት ድማ ብፍላይ ኣብ ምጉዳል ገበናት ወሳኒ ምዃኑ ኣብ ዞባ ጉዳይፍ ዞባ ማእከል ንተማሃሮ ኣብ ዝተዋህበ ኣስተምህሮ ተገሊጹ ሓላፊ ምክልኻል ገበን ሸዋዓይ መደበር ፖሊስ ምክትል ቴለንተ ገብረትንሳኤ ብርሃነ ኣብ ዝሃቡ ሓበሬታ ተማሃሮ ሓሊፎም ዝረኣዩ ካብ ስነ ምግባር ወፃኢ ዝኾኑ ኣሰከፍቲ ተግባራት ከይክተሉ ኣብ ምእዛኖም ኩለን ኣካላት ብውህደት ክሰርሓ ብምዝኻር ሕማቕ ባህርያት ዘንጸባርቑ ተማሃሮ ተለልዮም ኣራሚ ስጉምቲ ክውሰደሎም ከም ዝግባእ ሓቢሩ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ርዕዮን ሰብኣዊ ድሕነትን ንዞባ ጉዳይፍ ወይዘሮ ኣቕላስያ ተኽሉን ሓላፊ ማሕበራዊ አገልግሎት ንዞባ ጉዳይፍ አቶ በረኸት ተስፋ ጋብርን ብጊዲኦም ንግዳም ሓደር ዘኽታማትን ስንኩላንን ምሕላይን ምሕጋዝን መለለይ ክቡር ባህልና ምዃኑን መንግስቲ ድማ መነባብሮኦም ንምምሕያሽ ኣብ ሓያል ጻዕሪ ከም ዝርከብ ጠቒሶም ተማሃሮ ንብሩህ መጻኢኦም ብናይ ሎሚ ጻዕሮም ከረጋግጹ ተሓሳሲቦም ካብ ተማሃሮ ቤት ትምህርቲ ቀሓውታ ናሆም ማሪዮ ፍሮ ህይወት አብርሃን ሚካኤል ገብረ ሚካኤልን ኣብ ዝሃቦ ሓበሬታ ንኹሉ ሕጊ ዝኽልክሎ ገበናት ከይዝውተር ብኣግኡ ንምግታእ ኣስተምህሮታት ኣገዳሲ ስለ ዝኾነ ቀጻልነት ክህልዎ ብምዝኻር ንዝተዋህቦም ኣስተምህሮ ብግብሪ ክሰርሕሉ ምዃኖም ኣረጋጊጾም ነበርቲ ምምሕዳር ከባቢ ግርማይካ ንኡዞባ ፎርቱ ሳዋ ብጋንታታት ማእቶት ብምቋም ከባቢኦም ንምጽራይን ሕርሻ መሬቶም ንምድልዳልን ኣበርቲኦም ይሰርሑ ኣለዉ ዕላማ ናይቲ ዘካይድዎ ዘለዉ ማእቶት እናስፋሕፍሕ ዝኸይድ ዘሎ ገረብ ተምሪ ሙሳ ብምእላይ ጽሬት ከባቢኦም ንምውሓስን በቲ ገረብ ዝተሸፈኑ ናይ ሕርሻ ቦታታት ንምጽራይን ምዃኑ እቶም ነበርቲ ሓቢሮም ካብ ነበርቲ ግርማይካ ወይዘሮ ተኻእ ተስፋ ማርያምን መንእሰይ ዮናስ ተሾመን የሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ማእቶት መቐጸልታ ናይቶም ኣቐዲሞም ዘሰላሰልዎም ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ምዃኑ ጠቒሶም ክሳብ መንበሪ ኣባይቶም ኣስፋሕፊሑ ኣብ ዕለታዊ መነባብሮኦም ዘሸገሮም ዘሎ ገረብ ተምሪ ሙሳ ብምእላይ ጽሬት ከባቢኦም ንምውሓስ ዝካየድዎ ዘለዉ ስራሕ ብኣድማዓይ ክቐጽልዎ ምዃኖም ኣረድዮም አቶ ሑመድ አሐድል አዶረብ በወገኑ ህዝቢ ተወዲቡ ጥብ ዝበለት ማይ ንምዕቃብ ብማእቶት ዝሰርሖም ዘላታትን ከትርታትን ኣብ ሕርሻ ልዑል ተራከም ዘለዎም ብምጥቃስ ንዝያዳ ኣድማዕነት ብክኢላታት ዝተጸንዑ መለይ ወሓይዝን ዓበይቲ ከትርታትን ክሰርሑ ኣተሓሳሲቦም ኣማሓዳሪ ምምሕዳር ከባቢ ግርማይካ አቶ አድም መሐመድ ብግዲኡ ነበርቲ ግርማይካ ዝተወጠኑ ማእቶታዊ ንጥፈታት ንምዕዋት ንዘርእዮ ዘሎ ልዑል ስታፌ ብምሙጓስ ንኣሽቱ ሩባታት ናብ ናይ ሕርሻ ቦታታት ንምእላይን ኣብ ዝተፈላለዩ ቀላጥ ቦታታት ከትርታትን ዛላታትን ንምስራሕ ውዳቤዮም ሓይሎም ክቐጽልዎ ምዃኖም ኣረጋጊጾም ኣብ ኣልጄሪያ ዝካየድ ዘሎ ኣህጉራዊ ዙር በሊዳ ትማሊ ሶኒ 17 መጋቢት ካብ ከተማ ሙዓዛያ ፈሊሙ 158.8 ኪሎ ሜትር ርሕቀት ብምሽፋን ኣብታ ከተማ ዝተዛዘመ ካልኣይ መድረኹ ኣሰላሲሉ ነይሩ ኣብዚ ካልኣይ መድረኽ ሕልፊ ዝኾነት ሃገራዊት ጋንታ ዝደመቐት እንተላ ሃገራዊት ጋንታ ቅድድም ምሽክለታ ኤርትራ እያ ሽዱሽቲኦም ኣባላት ሃገራዊት ጋንታ ቅድድም ምሽክለታ ኤርትራ ፀወቶኦም ምስ ቀዳሞት 10 ተቀዳደምቲ ክፍጽሙ ምኻሎም ዓብለልቲ ናይቲ ውድድር ኮይኖም ክወፁ ክኢሎም ኣለዉ عوت زور ألجيريا إيرتراوي تقداماي مخسب دبساي سالساي ترتحزو صوتو خزازم كله أرون دبرتيون رابعي برخت يمان حامشاي أمانيل قبرز قابهير شاد شاي ترتاح عزو شاد شاي ترتاح حزم كله بزي كازي إلياس أفورقي شاوناي درجة كحزم كله يوناس تخست دما تاشعي درجة بمحاز صوتو أمزازيموم نزود الدور هولنداوي تقداماي OBBC توماس روبيو قداماي كوين خعوتلون كله ألجيرياوي عزدين العقب دما كلاي بمخان وددرون فتيمام اللهم تقدمتي نزم 158 كيلومتر ب4 ساعات 1 دقيقة 12 خليتين يوم زازي ماموم نزود الدر ألجيرياوي عز الدين العقابي زمر حزلهم أبز خلت مدرخات بزوح نايجزي لوت إبزي ممتصود ما أبلات هجراويت جانتا إيرترا مسكدامت 10 بلوت تقدمت خوينهم وددرهم يكايدوا لهم
بعالم لخوي محبر قدم بشكلتا ناي كلتنت بخلتا ملكع زوهابو زور بليدا لومي سالساين ناي موداتان مدرخو ككايديوم إز مدرخ هاب كتما زيرالدا فليمو أب تشيري زازم كوينو 114 كيلومتر حكات كشفنيوم